حاجت بھی نہیں ہے غوث کے در پر سوال کی حاجت نہیں ہے غوث کے در پر سوال کی حاجت سوال کی خود ہے خبر حضور کو سب میرے حال کی خود ہے خبر خود میرے حال ابھی لاسانی
ਇਸ਼ਾਰੀਏ ਨੂੰ ਅੱਖਾਂ ਨਾਲ ਅੱਖਾਂ ਜਦੋਂ ਲੜੀ ਆਵੇ ਅੱਖਾਂ ਨਾਲ ਅੱਖਾਂ ਜਦੋਂ